Sindh retired government employees association ۽ grand alliance APCA پاران مطالبن جي مڃتا لاء قاضي احمد ۾ احتجاجي مظاهرو ۽ پريس ڪانفرنس ڪئي وئي. پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪرڻ کانپوء پريس ڪانفرنس ڪندي صدر محمد عمر خاصخيلي، صدر APCA town committee Abdulqadir Dahri, Muhammad Khan Jatoi, Ghazi Khan Khoso ۽ ٻين جو چوڻ هو ته 4 اپريل 2018 تي سپريم ڪورٽ آف پاڪستان فيصلو ڏنو هو ته گورنمينٽ جي رٽائر ملازمن کي گروپ انشورنس ڏني وڃي جنهن تي بلوچستان ۽ خيبرپختونخوا اسيمبلين بل پاس ڪري ادائگي به ڪري ڇڏي پر سنڌ حڪومت رڳو سيڪريٽري فنانس جي سربراهي ۾ اٺ رڪني ڪميٽي جوڙي هئي جنهن ڪو ٻوٽو نه ٻاريو آهي. ان موقعي تي اڳواڻن چيو ته هو بلاول ڀٽو زرداري، وڏي وزير سيد مراد علي شاهه، ٻين وسوارن کي اپيل ڪن ٿا ته 2009 کان سنڌ گورنمينٽ جي رٽائر ملازمن کي گروپ انشورنس ڏني وڃي ۽ 2017 کان ملازمن جي group insurance corporation of Pakistan ۾ جمع نه پئي ڪرائي وڃي سو مهربان ڪري فوري طور اها رقم به جمع ڪرائي وڃي. ميري آپ لوگون سي مودبانه گذارش هي هم رٽائرڊ ملازم هين هماري يه پورا جو هماري زندگي ڪا جو حصه هي پيسي جو هين جو رقم هي جو گروپ انشورنس والي اسٽيٽ لائف والي ڪما رهي هين هماري پيسون سي اور سالون سال سي ڪما رهي هين هم يه مطالبه ڪرتي هين سنڌ ڪي وزير اعليٰ سي سائين مراد شاهه سي ڪي همين فوري طور پر پيمنٽ رليز ڪي جائي اور همارا هماري جو رٽائرڊ ملازمين هين جو بوڙهي بزرگ هين ان ۾ بيچيني دور ڪي جائي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ بي ڪي.